تو آ سال من نہ دا، آ سال نہ دا من داخلہ نہ زو، ان سال تی ضائع بو۔ گڑا کجام ڈپارٹمنٹ ءَ؟ کجام؟ Social work department. اے ہمے پنجگور مکران یونیورسٹی ءَ؟ وشے کاکا۔ وشے، وشے، برابر ہے۔ ناکو بار شما چی حال احوال بوگا، شما چی گپ جنگا ہے؟ میں زاگی ہمیشہ بر چی گوشگا ہے۔ من چی زانی تو ہم دا بوتے کہ تئی کرا گپی جتا منا معلوم نہ ہے۔ منا معلوم نہیں، من جستی کم چی لوٹی تے ہمیں وانگ بارے دوشیں گپان بلکہ نہ جنگا ہے۔ بڑا من ٹائم نہیں۔ ناکو، ہاں، چی؟ منی چی؟ بل ناکو۔ ہاں، بلے ایشی کہ تو ایشرا داخلہ وڑے پکن، ایشرا داخل پکن جاگہ یا، پرچا کہ انو مکران یونیورسٹی ایڈمیشن آتگاں، ایشی منا دوشی رینکو گوشتی، بلے من چارت کہ ما ڈائریکٹ بیائینے وش نہ، گوشی منا پیسہ چی ترسی، شما بختارو زاگا ترسینی۔ زاگ ترسینگی نیاں، زاگاں ہمت بدئے۔ شما گوں زاگاں ہوار ببے، گون ببے، گوں تعلیم شریں چیزے، یکا نوکری نام نہ، شعور نام ہے۔ مئے و شمئے تہ شعور کمی ہستیں، ہمے چیزا سرپد نیاں۔ نا بابل، اے چیزا وتی کشے۔ کم کم و بسوچے، کجا ریگ لوٹی، چے وانگ لوٹی، بلے وانی، یکا وانگی نہ کہ یکا فلان ڈپارٹمنٹ شو، یکا ہما ڈپارٹمنٹ ء ہما سبجیکٹ ء سرپد بی، انا اے گپ نہ انت۔ گپ ایش انت کہ آرا کجا چہ شعور رسیت، ماحول ء چہ سرپد بی، آئی رہن سہن شر بنت۔ من تو بس بختاور مچ و ڈگار چاراں، ادا چاراں، بلبلی چیری چیری اوشکیناں، بس ما گوشاں بس قصہ ہمیش انت، زندگی ہمیش انت، ختم بیت۔ بلے اے وڑ نہ انت۔ وتی زاگانا کوشش کنی، جمعی نمازگارا بگوش گوں، باقی شمئے ہمراہ ہمساہگ ہستاں، تو کماشیں مردمے، وت تعلیم یافتہ ئے، تو ماشاءاللہ نوں ایشیں تو وا ریٹائر بوگا ئے۔ انکا وقت سروس ء تہا ئے، تو وا تعلیم یافتہ مردمے، وا ماسٹرے ئے، بلے انگت بختاور باید وتی اسٹوڈنٹ ء درساں دعوت بدے، بگو برے چکر چکرے بجنی، کموکے بچارے، او ہر کس کہ FSc کرتا آئینہ بگو برے داخلہ بزوری، ٹائم ء ضائع مکنے۔ شریں نا؟ برے چٹا۔ برنے، بابا۔ شر گڑا۔ واجہ، توقع ما دستی نکن، ما غریبی مردم، گسا شکر ہے۔ تو سرپد غریبی حالت ہے۔ تو گڑا یونیورسٹی تا۔ انا، انو بلی، مطلب داخلہ کنے پدا ہما ٹیم ما سیمسٹر فیس پیسہ نہیں ملے گورا۔ بابا، من چارگے تو موبائل چاری نہیں، منی گاڑی ٹیم غلط ہے، مگو موبائل ہاں، نماز ٹیم، چونی نماز ٹیم میں۔ ہاں۔ ہاں، من چاری۔ گڑا ٹھیک ہے ماسٹر صاحب، بلے اچھا، وہاں نا موبائل ہے، ادا یہ وڑا نہ کن، ایشا سیڑے جیبا کن۔ ہمیشہ پیسہ مجھے یہ سرپد نہ بی۔ ہمیشہ نا۔